جاڳ ڀٽائي گهوٽ توکي سنڌڙي ٿي سڏڙا ڪري مرن پيون ماريون هتي قابو آهن ڪوٽ آء ته تنهنجي اوٽ ڏاڍن کي ڏاري ڇڏون ڀلي سائينء تي هٿ رکي ڪوڙي قسم کائڻ وارو شيطاني چال هلائڻ وارو بيغيرت بي پتو بي ضمير انسان ڪمينو ڪمال خان جنهن ربن جي ميران جي مٿان سدائين ظلم ڪيا سدائين هن جي مٿان تشدد ڪندو رهيو هر روز هن کي ذهني ٽارچر ڪندو رهيو جنهن جي وجهه کان پوء ويچاري ميران پنهنجا هوش ئي وڃائي ويٺي. پوء به ڪميني ڪمال خان جو پيٽ ڪونه ڀريو. ان کان پوء به ڪميني ڪمال خان ربن جي معصوم ڀاء راڻي جي مٿان ظلم ۽ تشدد ڪيا ۽ زهريلي انجيڪشن هڻائي ڇڏي. ان کان پوء هاڻ راڻي جو ويچاري ربن کي لاش ئي نصيب ٿي سگهي ٿو. ڇو ته راڻي جو مرڻ ڪميني ڪمال خان جو زهر زندگي ڊرامي ۾ اڳتي هلڻ هوندو. زهر زندگي ڊرامي ۾ هڪ طرف ميران ويچاري جيڪا پنهنجا هوش وڃائي ويٺي آهي، جنهن جي مٿان ڏينهن رات تشدد ڪندو رهيو، جنهن جي لڄ لٽ ڪندو رهيو، انهيء ڪميني ڪمال خان ڀلي سائينء تي ڪوڙي قسم، ڪوڙي ساک ڏيڻ لاء تيار ٿي ويو ۽ هٿ به رکيا. ان سين کي ڏسي ظاهر ٿي ويو ته ڪمينو ڪمال خان اسان جي سنڌ ڌرتي جو ڄائو ئي ڪونهي. جيڪڏهن سنڌ ڌرتي جو ڄائو هجي ها ته مرندو مري وڃي ها، چلهو ڀر پاڻي ۾ ٻڏي مري ها، پر ڀلي سائينء تي هٿ رکي ڪوڙي قسم ڪونه کڻي ها. زهر زندگي ڊرامي جي 206 قسط ۾ ڪوڙي قسم کڻي ڪميني ڪمال خان پنهنجي ذات لڄائي ڇڏي. زهر زندگي ڊرامي جي 206 قسط ۾ جيڪو سين ڪميني ڪمال خان ڪيو آهي، اهو ته اصلي پٽ ڪڏهن به نٿو ڪري سگهي. سنڌ ڌرتيء جو اصلي هلالي پٽ ڪڏهن به اهو سين اهڙي طريقي سان فلمائي نه پيو سگهي. زهر زندگي ڊرامي جي هر اپڊيٽ ڏسڻ لاء ڏسندا اسان جي ايڇ ڊي ٽي وي کي. جيڪڏهن وڊيو پسند آئي هجي ته لائيڪ ۽ سبسڪرائيب ضرور ڪندا. دوستو سبسڪرائيب ڪرڻ سان اوهان جو بيلنس خرچ ڪونه ٿيندو پر اسان جي حوصلا افزائي ضرور ٿيندي. زهر زندگي ڊرامي جي هر اپڊيٽ ڏسڻ لاء ۽ زهر ٿي وئي زندگي ڊرامي جي هر قسط ڏسڻ لاء ڏسندا صرف ۽ صرف اسان جي ايڇ ڊي ٽي وي کي. الله حافظ.